وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا. يا قاضي المهمات، اقض حوائجنا بجاه محمد وآله الأطهار۔ مالک اللہ، حاضرین دا اس فرش عزا تے ٹرایا اپݨی عبادت شمار فرما۔ مالک، حاضرین اور بانیان دے جتنے بھی حوائج شرعی ہن پورے فرما۔ ساکوں آپس وچ اتفاق و اتحاد نصیب فرما۔ شر شیاطین، شر انس توں محفوظ فرما۔ ملک پاکستان کوں استحکام عطا فرما۔ عالم اسلام دی محافظت فرما۔ عالم کفر کوں نیست و نابود فرما۔ ولی العصر حضرت حجت دے ظہور تعجیل فرما۔ ساکوں امام دے ناصرین و محبین اچ محشور فرما۔ اپݨے اپݨے مرحومین اور بانیان دے مرحومین دے درجات دی بلندی دی خاطر اور انہاں دعائیں دی قبولیت دی خاطر مل کے بآواز بلند صلوات۔ اللہ۔ جتنی جتنی محبت ہے محمد و آل محمد نال، اتنی بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا ناں بلند آواز نال چاؤ سارے صاحبان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یک زباں ہو کے نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، دشمنان محمد و اہل بیت محمد تے لعنت۔ مل کے بآواز بلند صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة لأهل التقوى واليقين. الصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ومولانا أبي القاسم محمد. صل على محمد. الصلاة والسلام على أخيه ووزيره ومشيره وابن عمه والد شبیر وشبار فاتح الأحد والخيبر، أمير المؤمنين علي بن أبي طالب، صلوات. الصلاة والسلام على سيدة الجليلة الطاهرة نقية زكية رضية مرضية، سيدة النساء العالمين التي قالت: صبت علي مصائب لو أنها صبت على الأيام صرن لياليا۔ بابے دے ٹر ونڄݨ دے بعد بابے دی قبر تے آ کے آکھیا، بابا، تیݙے ٹرݨ دی دیر ہئی، زہرا لٹی ڳئی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ قدیمی عزادار بابے دی قبر تے آ کے آکھیا، بابا، اڄاں تک تیݙی قبر دا تعویذ خشک نہیں ہویا۔ بابا، میں تیݙی اوہا زہرا جیندے دروازے تے آیت تطہیر پڑھ کے اجازت منگدے ہاوے۔ رو کے آہدی کھڑی ہئی، بابا، بعد وفات تے دربار تیݙے وچ ڳئیاں تعظیم کجا۔ او تیݙے منبر اڳوں ٻہوں دیر کھڑی رہ ڳئیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، عزاداراں رو کے کھڑی آہدی اے، بابا تعظیم کجا۔ او تیݙے منبر اڳوں ٻہوں دیر کھلوتی رہیاں۔ بسم اللہ کراں، جیڑھے اکھیں روندیاں پئین، شالا سوائے غم شبیر دے کئی غم چا سݨاون۔ رو رو کے کھڑی آہدی اے، بابا میں تیں جئیں سردار دی دھی آیم، حق بݨدا جیویں میں ڳئی آں، منبر توں کھڑے ہو ونڄن ہا، مینوں ٻہݨ دی جا۔ بسم اللہ کراں عزادار۔ رو کے آہدی کھڑی اے، بابا تعظیم تھیندی او تحریر تیݙی دی، تے چپ کر کے ݙیہدی رہی آں، او ہک صاحب رہیا ہئی سند پڑھیندا، میں ٹکڑے چݨدی۔ أما بعد، قال المعصوم عليه السلام: بسم الله الرحمن الرحيم. إن لقتل الحسين حرارة في قلوب المؤمنين لا تبرد أبدا. صلوات. مجلس کوں مکمل کرݨ دی خاطر کائنات دے معصوم ہستی فرمایا کہ مظلوم حسین دی شہادت کوئی عام شہادت نہیں۔ میرے آقا فرمیندن کہ ساݙے جد حسین دی شہادت دے نال اللہ نے مومنین دے دلاں دے اندر ہک ایسی حرارت پیدا کیتی ہے جیڑھی تا ابد ختم تھیوݨ آلی نہیں۔ اس دا عملی ثبوت ہر جا تے نظر آندا ہے۔ 1400 سال گزر ڳئن غریب کربلا کوں شہید تھئے ہوئے۔ ہر جگہ تے مظلوم دا ذکر پڑھیندا پیا ہے، ہر پڑھݨ آلا بندہ اپݨے انداز اچ پڑھدا ہے۔ لیکن نہ اے ذکر پراݨا تھئے، نہ پڑھݨ آلے تھکدن تے نہ کݙہیں سݨݨ آلے تھکن۔ ایہو معجزہ ہے کربلا دا۔ جی، مظلوم حسین دی شہادت نال اللہ ہک ایسی حرارت پیدا کیتی ہے، جیڑھی حرارت مومنین دے قلوب کوں ہر آئے روز منور پئی کریندی ہے۔ کائنات اچ 1400 سال توں دشمن آئے، منبر خریدے ڳئے، قلماں خریدیاں ڳئیاں، افراد خریدے ڳئے، محراب خریدے ڳئے، واعظ خطیب خریدے ڳئے۔ مظلوم کربلا the mission کم ہو ونڄے، حسین دی عزاداری کم ہو ونڄے، حسین دا پیغام کم ہو ونڄے، لیکن ہر دور دے اندر جیڑھا حسینیت نال ٹکراݨا ہے، او باقی نہیں رہیا۔ حسینیت اڄ بھی زندہ باد ہے، حسینیت کل بھی زندہ باد۔ سبحان اللہ۔ یار، یہ حسینیت دا پیغام ہے کہ 1400 سال توں مظلوم کربلا دا ذکر، جیڑھا بھی کرݨ آلا بندہ آوے، مظلوم کربلا دا ذکر آئے روز نواں نظر آندے۔ ہر دور دے اندر کوئی بھی قصہ اگر تساں ترے دفعہ، چار دفعہ، پنج دفعہ سݨو چا، آکھݨ آلے کوں خود بخود آکھسو، تھک ڳئے ہیں ایہا ڳالھ ولا ولا سݨ سݨ کے، ہݨ کوئی نویں ڳالھ کریں ہا جی۔ لیکن کربلا دا ذکر 1400 سال توں ایہو پڑھیندا آندا ہے، جیڑھا تساں سݨدے ٻیٹھے ہو، ساݙے بزرگ سݨدے دنیا توں ٹر ڳئن، آوݨ آلیاں نسلاں اس ذکر کوں جاری رکھسن۔ اور ایہو وجہ کیا ہے؟ وجہ یہ ہے، مظلوم کربلا نے میدان کربلا اچ اپݨیاں ساریاں قربانیاں ݙے کے آخری وقت اچ مظلوم کربلا نے ایک جملہ فرمایا، فرمایا، میݙا اللہ، حسین پتر ݙتن، حسین بھتریجے ݙتن، حسین بھرا ݙتن، حسین اپݨی جان حاضر کیتی ٻیٹھے۔ حسین اپݨے پردہ داراں دے پردے ݙیوݨ توں دریغ نہیں کیتا۔ میݙا اللہ، حسین سب کجھ قربان کریندا رہے، حسین سب کجھ قربان کریندا رہے جو تیری وحدانیت بچ ونڄے۔ میݙا اللہ، تیݙا دین بچ ونڄے، تیݙا پیغام بچ ونڄے۔ جݙاں حسین آکھے، میݙا اللہ، میں ہر شے تیݙی محبت اچ ختم کیتی ٻیٹھاں، اس ویلے خالق لم یزل دی آواز آئی ہے، حسین، تیں ہر شے قربان کیتی ہے میݙی کبریائی دی خاطر، تیں ہر شے قربان کیتی ہے میری وحدانیت دی خاطر، تیں ہر شے قربان کیتی ہے میری توحید دی خاطر۔ حسین، میں اللہ بھی تیرے نال وعدہ پیا کرینداں، تا ابد جتھ جتھ میں اللہ دا ذکر راہسی، اتھاں تائیں حسین دا ذکر راہسی۔ یا علی۔ جتھاں جتھاں میݙا ذکر ہوسی، اتھاں اتھاں تیݙا ذکر ہوسی۔ جیڑھے ذکر دی ضمانت ݙیوݨ آلا خالق لم یزل ہووے، او ذکر کݙہیں پراݨا نہیں ہو سڳدا۔ اور ول ݙیکھ، کربلا دے اندر بنی ہاشم توں علاوہ باقی جتنیاں مستورات، جتنے مرد موجود ہن، انہاں دے اندر جذبہ کتنا ہا کربلا دے بارے۔ تاریخ آہدی، اگر کہیں ماں دا کوئی ہک پتر ایں دنیا توں ٹر ونڄے، ماں دی حالت کیا ہوندی ہے، باپ دی حالت کیا ہوندی ہے؟ میرے دوستو، رو رو کے ݙاڑھی سفید کر ٻہسن، سر سفید کر ٻہسن، لیکن کربلا دیاں ماواں دا او جذبہ ہا، جݙاں کربلا دے اندر کوئی جوان شہید ہوندا ہا، ماں شکر کریندی ہوئی نظر آندی ہے۔ اور تاریخ آہدی ہے، وہب کلبی دی ماں جیڑھی اپݨے جوان پتر کوں ݙیکھ چکی ہئی، پتر دی محبت توں علاوہ ہور اس دے دل دے اندر کجھ نہ وسدا۔ تاریخ آہدی ہے، جݙاں وہب کلبی دا سر کٹ کے دشمن نے ماں آلے پاسے سٹے، ایں ماں دے اندر ݙیکھݨا ہے جذبہ حسینی کتنا رکھدی ہے، محبت حسین نال کتنا سرشار ہے اس ماں دا قلب مبارک۔ تاریخ آہدی ہے، پتر دے سر کوں چایس، نہ پتر دے سر کوں ہاں نال لایس، نہ چمس، نہ پیار کیتس۔ پتر دے سر کوں اوویں پلٹایس جیویں دشمن ماں آلے پاسے سٹا ہئی، اور ایہو کجھ آہدی ہوئی نظر آئی ہے، جیڑھی شے حسین دے رستے اچ قربان کیتی ونڄے، اوکوں واپس کوئی نہیں گھنیندا۔ جی، اڄ اس قربانی دا عملی جذبہ تساں عزادار ݙیکھ چکے وے۔ دنیا کوششاں کیتیاں، حکومتاں نے کوششاں کیتیاں، گرفتاریاں ہوئیاں، سب کجھ ہووݨ دے باوجود اڄ اگر پاکستان دیاں سڑکاں تے نکل کے سید محمد علی راجن دے دربار تے حاضری ݙے کے ہر شخص نے حسینیت دے اس جذبے کوں ݙسایا ہے کہ میݙے اندر حسین دی محبت کتنی ہے۔ بس اے محبت حسین، وقت نہیں، میرے توں بعد میرے واجب الاحترام موجود ہن منبر تے۔ آخری ڳالھ اور اس توں بعد ذکر مصائب کہ اے حسینیت جیڑھی تساں تے میں کسے جگہ تے بھی ٻہہ کے گھر دے اندر جس بندے دا جتنے کجھ اس دے کولوں مال موجود ہے، جتنا کجھ اس دے کولوں ارینج تھی سڳدا ہے، ہر بندہ اپݨی استطاعت، طاقت دے مطابق ذکر مظلوم کربلا کریندے۔ چند مومنین کوں دعوت ݙے کے، چند پڑھݨ آلاں کوں دعوت ݙے کے میں مظلوم کربلا دی پھوڑی وچھیناں۔ اے مظلوم نال محبت فائدہ کیا ݙیسی؟ جی، ہک بہت بڑے عالم دین ہن، انہاں اے واقعہ نقل کیتے، انہاں فرمائے کہ میں ہک رات عالم خواب اچ ݙٹھے، خواب دی حالت دے اندر میں ݙٹھے، میرے ہک دوست ہن، او ایں دنیا توں ٹرن تے میں انہاں کولوں پچھے، میں کہ اتنا عرصہ تھی ڳئے، دوبارہ میکوں خواب زیارت نیوی کرائی۔ آہدے میں چند ݙینہہ گزرن، ݙیہاڑ یا ݙو یا ترائے ݙینہہ گزرن، ہک مستور ساݙے قبرستان اچ دفن آ تھئی ہے۔ او مستور دی وجہ توں اللہ نے تمام قبراں آلاں توں عذاب چا گھدے۔ اے آہدے ݙسا سڳدے مستور دا عمل کیڑھا؟ او آہدے میکوں نہیں پتہ۔ اے آہدن میں جوں ہی خواب توں بیدار ہویاں، صبح دی نماز پڑھݨ توں بعد مستور دا ناں، اس دے والد دا ناں، اوندے شوہر دا ناں، اس میرے دوست نے میکوں خواب دے اندر ݙسے۔ اے آہدے میں ٹردا ٹردا، ڳلیندا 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 جݙاں انہاں دے دروازے تے پہنچاں، میں سب توں پہلاں فاتحہ خوانی کیتی، تعزیت کیتی اس مستور دی۔ اس توں بعد اے آہدن میں پچھݨا شروع کیتا، اے مستور کیڑھا عمل کریندی ہئی؟ اور میں تہاکوں بشارت ݙیوݨ واسطے آیاں، اللہ نے تہاݙی اس مستور دی وجہ توں تمام قبرستان آلاں توں عذاب چا گھدے۔ اچھا، اے آہدن خوشخبری ݙیوݨ آئے، ٻیا تاں اساں کجھ نہ سے ڄاݨدے۔ ایہو کجھ سمجھ آندی ہے، جیڑھے ویلے نماز پڑھ کھڑدی ہئی نا، نماز پڑھݨ توں بعد مظلوم کربلا دی ضریح آلے پاسے منہ کر کے ترائے سلام پڑھدی ہئی، السلام علیک یا ابا عبداللہ الحسین، حسین میݙا سلام ہووی، بتول دا ٻچڑا میرا سلام ہووی، علی دا لخت جگر میرا سلام ہووی۔ ایہ ترائے سلام پڑھدی ہئی۔ اے آہدے، اچھا، اگر محبت حسین رکھدی ہئی، اللہ نے عالم برزخ دے اندر بھی اس دا اجر ݙے چھوڑے۔ جی، اے حسینیت نال محبت قبر دے اندر بھی فائدہ ݙیسی، دنیا چ بھی فائدہ ݙیسی۔ جی، عالم برزخ اچ ہی فائدہ ݙیسی، عالم محشر اچ ہی فائدہ ݙیسی۔ جی، کیونکہ مظلوم کربلا اپݨے منݨ آلے دی حقیقی، جیڑھا مظلوم کربلا دے رستے تے چلݨ آلا، مظلوم دا حقیقی غم مناوݨ آلا، مظلوم کربلا بروز محشر اوندی شفاعت کریسن۔ جی، کیونکہ کربلا تے خرچ اتنا تھئے۔ اے کربلا حسین سوکھی نہیں بچائی۔ ایں کربلا اچ جواناں دا خون ہے۔ ایں کربلا اچ ناداناں دا خون ہے۔ ایں کربلا اچ رسول دے مونڈھے دے سوار حسین دا خون ہے۔ ایں کربلا دے اندر او خون موجود ہے۔ تاریخ آہدی ہے، رات دے وقت اچ ہر کوئی سمیا، حسین اٹھی اٹھی کے جوان پتر کوں ونڄ چمے ہا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ سوائے غم شبیر دے کہیں غم اچ نہ رہو عزادار۔ جݙاں سارے کوہا ٻیٹھے، بس میں ہک یا ݙو جملہ مصائب دا بیان کریساں۔ جݙاں سارے کوہا ٻیٹھے، تاریخ آہدی ہے بچ ڳیا سی 6 مہینہ دا صغیر پتر۔ اور اے کوئی عام قربانی نہیں حسین دی۔ ایں صغیر دا ذکر کݙہیں امیر بݨ کے نہ سݨا کر۔ اے عام قربانی نہیں۔ تاریخ آہدی ہے مختار دی شاہی ہئی۔ اے کمینہ جݙاں پکڑیج کے ڳیا ہے اور ایندے پکڑیجݨ اچ خود سید سجاد نے خود فرمایا ہئی۔ فرمایا، مختار کوں میرا پیغام ݙیویں چا، ہر کہیں، ہر قاتل کوں پکڑیندا رہ ڳئیں۔ مختار ہرملا اڄاں تک زندہ ہے۔ اللہ ڄاݨے کیݙا وݙا ظلم کیتا سی، کربلا توں بعد اڄاں تک میݙی ماں نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھنڈا پاݨی پیتا سی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ سوائے غم دے کہیں غم وچ نہ رہو عزادار۔ اے کمینہ آ کھڑے مختار دے سامݨے۔ مختار آہدے، کمینہ، اے ݙسا، کیݙا وݙا ظلم کیتئی جو اڄاں تک میری آقا زادی نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھنڈا پاݨی پیتس۔ آہدے، مختار، جیڑھے ویلے میں تیر مارے اصغر کوں، اس ویلے اصغر حالت تلذذ وچ ہا۔ تلذذ ہے عربی دا لفظ، مختار عربی ڄاݨݨ آلا ہا، تاریخ آہدی ہے غش کر ڳئے۔ غش توں بعد جݙاں فاقہ ہوئے سی، آہدے، کمینہ، حیا نہ وی آیا، اپݨا تیر ہی ݙیکھیا، صغیر دا وزن ہی ݙیکھیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے اڄاں تک نہیں رلے، انہاں واسطے محنت پیا کرینداں تاکہ او بھی نال مل ونڄن۔ کمینہ، اپݨا تیر ہی ݙیکھیا۔ اے تاں او تیر ہا جیندے نال حیواناں کوں شکار کریندے، تیکوں حیا نہیں آیا؟ 6 مہینہ دا ٻولی نہ ٻلیندا ہا، جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳدا۔ ایݙا وݙا کوئی درد ہا جو ماں اتنے تک نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھنڈا پاݨی پیتس۔ جی، آہدے مختار، اصغر حالت تلذذ، تلذذ ہے مچھلی دی حالت۔ عزادارو، مچھلی جݙاں پاݨی توں ٻاہر آوے، پہلی حالت تڑپدی ہے۔ ݙوجھی حالت مچھلی دی کہیں ویلے سڄے کروٹ، کہیں ویلے کھٻے کروٹ۔ تریجھی حالت مچھلی دی اے ہے جݙاں کروٹاں بدلݨا ختم ہو ونڄے، طاقت مک ونڄے، وت اپݨا منہ کھلیندی تے بند کریندی ہے۔ عزادارو، تاریخ آہدی ہے، ستویں دا تھئے پاݨی بند، اٹھویں کوں اصغر دی پہلی حالت ہئی، پینگھ اچ تڑپدا رہ ڳیا صغیر۔ ناویں دا ݙینہہ چڑھے، ݙوجھی حالت، کہیں ویلے سڄے کروٹ بدلیا، کہیں ویلے کھٻے کروٹ بدلیا۔ تاریخ آہدی ہے، 10ویں دا ݙینہہ چڑھے، نہ چڑھیا 10ویں دا ݙینہہ، نہ پوویا بتول دے وسدے باغ تے لوٹی۔ تریجھی حالت ہئی اصغر دی، منہ کھولے ہا وت بند کرے ہا، منہ کھولے ہا وت بند کرے ہا۔ ہک ذمہ دار آدمی دے جملے نقل پیا کرینداں۔ انہاں فرمائے، جوں جوں ݙینہہ ݙاہویں دا چڑھدا آیا ہے، ٻچیاں دی حالت تبدیل ہوندی ڳئی ہے۔ فرمایا، جیندا منہ کھلا ہا، اوندا بند نہیں تھیندا، جیندا بند ہا، اوندا کھلدا نہ۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ یقیناً رووݨ دیاں ݙیہاڑاں ہن، بس میرا دل بݨ ڳئے بھئی صغیر دا ہک جملہ تہاکوں سݨائی ونڄاں۔ حسین چایا ہے، حسین چایا ہے، گھن آئے ٹبہ کربلا تے۔ تہاݙے نزدیک تہاݙا مجرم ہاں تاں میں، اے میرا 6 مہیناں دا پتر ہے، ایندا تاں کوئی قصور نہیں۔ واندھے دریاواں تے میرا پتر پیاس دی وجہ توں مردا پئے۔ حسین فرمیندن، ہک گھٹ پاݨی دا ݙیو چا، میݙا صغیر بچ پوسی۔ سبحان اللہ۔ ݙتا نے پاݨی؟ نہیں ملا پاݨی۔ اے کمینہ اڳاں ودھ کے آہدے، حرملہ اقطع کلام الحسین۔ اگر حسین ایویں تبلیغ جاری رکھی، ایویں پاݨی منگدا رہیا، میری فوج باغی ہو ویسی۔ حسین دے پتر کوں تیر دا پاݨی پلا، تاریخ آہدی ہے گھوڑے تے چڑھے، اچے جئے ٹبے تے ڳئے۔ اچے جئے ٹبے تے چڑھ کے اے نشانہ کیتے، نشانہ کیتس، جیندا تیر ڈھٹھے۔ اڳاں ودھ کے عمر ابن سعد آہدے، حیا نوی آندا، 1000 تیر انداز نال کلھا لڑدیں، 6 مہیناں دے ٻچے دے ڳلے دا نشانہ نہیں کر سڳدا؟ آہدے، کمینہ میری جگہ تے آ، اللہ ڄاݨے کائنات دے اندر ماء ہے یا بھیݨ ہے، جݙاں میں تیر کوں چھک ݙینداں، کمان دیاں نوکاں ملدیاں، ایں خیمے دے اندروں آواز آندی ہے، جھل جھل مار، میݙا تاں ٻول ہی نہیں ٻول سڳدا۔ میں تاں رڄ کے چایا بھی نہ ہا، میں تاں رڄ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ تھک کے نہیں عزادار، بس میں ویݨ دے قریب آ ڳیاں۔ ایں کمینے تیر مارے، ایندا تیر چھٹے، غریب دی غربت دی انتہا۔ اکبر لتھے، حسین لہندا نہیں ݙٹھا۔ غازی دے بازو قلم تھئن، حسین کٹیندے نہیں ݙٹھے۔ قاسم گھوڑے توں، زین توں زمین تے آئے، حسین لہندا نہیں ݙٹھا۔ غریب دی غربت دی انتہا ہئی۔ عزادارا، حسین تیر آندے ہی ݙٹھے، اصغر دے ڳلے اچ لڳدے ہی ݙٹھے۔ تاریخ آہدی ہے ذبح الطفل من الاذن الی الاذن، ہک کن توں ٻئے کن تئیں شہید ہویا ہے رباب دا لال۔ حسین ڳلے چوں واہندا ہویا خون چایا ہے، آسمان دو سٹس، واپس نہیں ولا۔ علماء لکھدن جیڑھے ویلے اصغر کوں تیر لڳے نا، اصغر دی حالت کیڑھی ہئی؟ حالت ایہا ہئی جیویں کٹھے ہوئے پرندے دی حالت ہوندی ہے۔ بس ایہو جملہ سݨ چا، تیری عبادت مکمل ہو ویسی۔ پرندے کوں جݙاں ذبح کریندے ہو، عزادارو، حالت کیا ہوندی ہے؟ ذبح کرݨ دے بعد کوہݨ والا بندہ پرندے کوں چھوڑ ݙیندے، پرندہ پھڑ پھڑاندے۔ جݙاں اصغر کوں تیر لڳے، سب توں پہلاں ننھیاں ننھے بازو ہلیندا رہ ڳئے۔ جݙاں اے طاقت مک ڳئی ہے، چھوٹیاں چھوٹیاں لتاں ہلیندا ہا۔ غریب پتر کوں چا کے کہیں ویلے خیمہ دو ویندا ہا، کہیں ویلے واپس ول آندا ہا۔ خیمہ دو ویندا، سوچیندا ہا، خیمہ دے اندر گھن ونڄاں، اللہ ڄاݨے ماء ݙیکھݨ توں پہلاں نہ مر ونڄے۔ واپس ولدا ہا۔ وت غریب دی حالت کیڑھی ہئی؟ غریب پتر کوں چا کے کربلا ہک جھکی جئیں جاہ ڳولی ہے۔ حسین تلوار نال چھوٹی جئیں قبر بݨائی ہے۔ قبر بݨا کے پتر کوں قبر دے اندر لٹایا ہے۔ حسین اپݨے ہتھاں نال پتر تے مٹی پاوݨی شروع کیتی۔ تاریخ آہدی ہے مٹی پیندا آیا ہے، جݙاں لتاں تے پا ٻیٹھا ہے، وت اتنے تک آیا ہے۔ عزادارو، جݙاں حسین اصغر دے چہرے دے قریب آیا ہے، جیݙا وݙا صابر ہا، منہ پھر ڳیا ہے۔ آہدے، میݙا اللہ، میݙی غربت ݙیکھ، کربلا دی زمین گرم ہے، ایندا چہرہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، عزادار۔ اللہ ڄاݨے کیڑھی حالت اچ حسین پتر دے چہرے تے مٹی پاتی ہے۔ تاریخ آہدی ہے حسین دفنایا، اسے واسطے دفنایا ہے۔ کل بھڄݨن گھوڑے، میݙا پتر لاشاں جیندے گھوڑے دیاں ٹاپاں توں بچ ونڄے۔ تاریخ آہدی ہے عزادارو، ٻچہ کوئی نہیں، تہاݙے اتے سوال ہے، حسین جو دفن کیتے، گھوڑے دیاں ٹاپاں توں بچ ڳئے؟ نہیں، نہیں عزادار، جݙاں 11 محرم ہوئی، ہوئی ہے، ہر قاتل اپݨے مقتول دا سر بلند کیتے۔ تاریخ آہدی ہے، کمینہ کئی ویلے سڄے بھڄدا، کئی ویلے کھٻے بھڄدا۔ آہدا، کل جیکوں میں تیر مارے، اوندا لاشا نہیں لبھدا۔ ادھر رکھو مولا اللہ عزادارو، انہاں کمینیاں نیزے چائن، زمین اچ مریندے آندے آئن۔ ہک کمینے دا نیزہ زمین اچ نہیں، اصغر رباب دا نال آیا ہے، ٹٻے تے ٻہہ کے آہدی ہے، ہائے او میݙا اللہ، میݙے ٻچڑے دا سن چھوٹا ہے۔ اجرکم علی اللہ عزادار، آخری ویݨ دی اجازت۔ ایں کمینے اپݨی جیب وچوں خنجر کڈھائے، اصغر رباب دے زانو تے رکھس، زانو تے آ کے ایں کمینے سر جدا کیتا ہے، سر جدا کر کے ایں کمینے نیزے تے بلند کیتا ہے۔ جیویں ماں ݙیدھی ٻیٹھی ہئی، رو کے آہدی ہے، پیا فجر دا تارا ہے، او چڑھسی اصغر پئے مرغ ٻلے، حسین ٻولی مامون مطابق پترا کوں او پئیاں ݙیسن ماواں لوری، او تیݙی تھنڄ دا ویلا۔ بسم اللہ مرشد۔ بآواز بلند صلوات۔ عزاداراں کول معذرت کر کے، لنگر نیاز بالکل تیار ہے۔ بابے سئیں ہوݨی پڑھدے پئن، بانی مجلس ہن۔ انہاں توں بعد لنگر نیاز کھوا ݙیسوں۔ سارے عزادار نیاز